شيلها من كلمات الفنان القدير محمد غازي بعنوان الأدب والأخلاق، أداء الشاعر أبو تميم سند، تسجيلات أنغام يريم. بن غازي يقول العالم كم به من بشر كذابه، لصحبتهم أكبر علة، ما فيهم ضماير وإحساس، بعض الناس ما له قيمة مهما تعددت ألقابه، من دون الأدب والأخلاق ما هو أي شيء بين الناس. في الماضي وحتى الحاضر عشرت الزمن واصحابه، شفت المفتري والعايب وابليس الرجيم الخناس، والبعض الذي قدرته يكشر عليك نيابه، واللي تحنجه وتعزه يطعن مثل طعنة جساس، واللي خارجه مظهرجي تسمع كلمته وتهابه، لكن في المواقف يفصل باطن فحم والظاهر ماس. في وجهي ملاك رباني والنقفيت وحش الغابة، يمدحني بوقت الحاجة ما يخجل ولا به نوماس، واللي تحسبه متثقف حمى دقنته وشنابه، يتعالى وهو ما يعرف إن الكبر دايم نكاس. من جاب الوفاء نوفاله والمحتاج ما نرضى به، قاموس الوفاء منهجنا ميزان الصحاب والمقياس. عذبه ناس يا ابو هارون ظن الكل من طلابه، يتبرع وما هو ساتر كيف جايب ترع بين الناس، والبعض احفظه وثق به ما كل البشر تتشابه، به صاحب اصيل المعدن تفخر به ويشتد الباس، صاحب صحبته كسابه نشميجي ما تسخابه، صون الكف وتحت الحاجب وارفع هامته فوق الراس. الحر الوفي والنشمي لو أشرت بالسبابة، ما يرتد أو يتخاذل مهما كان وضعه حساس، ما يرتد أو يتخاذل مهما كان وضعه.